جیندے اتے میݙے کافی سارے دوست، محمد امین یوسفی صاحب، یونس نوید صاحب، حفیظ علی طاہر صاحب اپݨی خدمات ݙیندے ہن، جیندے وچ اساں ٹاک شو بݨیندے ہاسے۔ لیکن اے اتنے سال پہلے دی ڳالھ وی کائنی، خیر اتنی پراݨی کائنی، لیکن اتنی ساݙے واسطے پراݨی ہے کہ ساکوں ایں چیز دی سمجھ کائنا ہئی۔ اساں او ویڈیوز فیس بک اور یوٹیوب تے اپلوڈ کریندے ہاسے، لیکن ساکوں اوندی خاصی سمجھ کائنا ہئی۔ تے کجھ عرصے بعد محنت کیتی ہیسے، دوست اپݨے کم وچ مصروف تھی ڳئے تے اساں او چینل جیڑھا نا ڈیلیٹ کر ݙتا۔ ہݨ الحمدللہ ایں چیز دا ٹرینڈ تاں ہے، باقی محنت ہر بندہ اپݨی جاہ تے کریندے، قسمت آزمائی وی کریندے۔ تے میں ہک نویں عزم دے نال، نواں سال ہے، چلو بھئی کوشش کریندوں، کیونکہ ساݙے کنے جیڑھا کنٹینٹ ہے او خاص کائنی ہوندا، جیویں کوئی فنی ویڈیوز بݨاوݨے یا کوئی قسم دے ولاگز بݨاوݨے۔ تاں پہلے وی اساں ہک سٹوڈیو بݨایا ہوئی، جیندے وچ دوست ٻہہ کے اساں کہیں نہ کہیں معاملے تے ڈسکس کریندے ہاسے۔ کجھ اپݨے علاقے دے شعراء کرام دوست ہوندے ہن، جیڑھے اوں پروگرام وچ شرکت کریندے ہن، انہیں دا اظہار خیال ایویں سمجھو اساں اپلوڈ کر ݙیندے ہاسے۔ تے ہݨ وی دوستو، نواں چینل بݨیندے پیوں، جیندا ناں دل سے زاہد رکھیسے۔ انشاءاللہ یوٹیوب تے وی ہوسی، ٹک ٹاک تے وی ایندی I D ہے۔ تے تمام دوست اینکوں لازمی ݙیکھسو، شیئر کریسو اور اپݨی رائے دا وی اظہار لازمی کریسو۔ ایندے وچ وی ساݙی کوشش ایہا ہوسی، کیونکہ میں خود وی بھنی ترٹی جیڑھی شاعری ہے، او عام یا پبلک پلیس تے بالکل کائنسے کریندے، مسودہ لکھیا ہویا ہے۔ اوندے بعد کمپیوٹر دے وچ وی سیو ہے۔ بھنی ترٹے او شعر اشعار جیڑھے اردو سرائیکی دے وچ مکس ہوسن، انشاءاللہ او وی اپݨی نظر وچ پیش کیتے ویسن۔ کوشش کریسوں ساݙا جیڑھا پروگرام ہوسی، ٹوٹلی ریکارڈڈ ہوسی، اور ایندے وچ جتنا دوست ساݙے مزید شرکت کریسن اور جیڑھے دوست سݨدے پئے ہوون، خاص کر اپݨے وسیب دے شاعر ہن، اساتذہ کرام ہن یا باقی کہیں فیلڈ نال جیڑھے خدمت ݙیندے پئن، انشاءاللہ لازمی طور تے اوسن، رابطہ کریسن، خدمت دا موقع ݙیسن۔ اساں اوں چیز کوں انشاءاللہ تعالیٰ ہیں چینل دے تھرو اور اے تمام دوستیں دی محبت اور شفقت دے نال انشاءاللہ تعالیٰ اونکوں عام کریسوں۔ پہلے ہک پروگرام ہوندا ہئی، اوندا ناں ہا مجھے کچھ کہنا ہے۔ خیر، ٹوٹلی اردو دے وچ ہوندا ہا۔ ول ہک ٻیا رکھیا ہاسے عام آدمی۔ اوندا مقصد وی ایہو ہا کہ اساں اپݨے وسیب دے جیڑھے دوست ہن، کہیں شعبے دے اتے ہن، شعبے چ ہن، کہیں عہدے تے ہن، کم کریندن، اساں انہیں کوں پروموٹ کروں اور ایں طریقے نال اساں اپݨے وسیب دی پہچان پیدا کروں۔ الحمدللہ اڄ سوشل میڈیا دا دور ہے، کافی سارے نوجوان، میکوں ٻہوں خوشی تھیندی ہے ݙیکھ کے کہ او ایں کم کوں کریندے پئن اور ٻہوں چنڳی محنت کریندے پئن۔ خیر، ساݙے کلے وی ٻہوں چنڳی، کیونکہ اساں تاں ایندے وچ محنت ایویں سمجھو بھئی مسلسل نسے کر سڳدے۔ تاں تمام دوستیں دی رائے دا وی میں مشکور رہساں، انتظار کریساں۔ اور میرے ݙیکھݨ والے سابقہ دوست وی انشاءاللہ تعالیٰ شاعر حضرات ہن، کہیں موضوع تے ڳالھ کرݨی ہے، انشاءاللہ ضرور اساں ایندے وچ شرکت کریسوں، کوشش کریسوں۔ ریکارڈڈ پروگرام ہوسی، غلطی کمی کوتاہی ایندے تھی سڳدی ہے، درگزر فرمیسو تے اپݨی رائے دا لازمی اظہار ݙیسو۔ اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے۔